السلام عليكم ومرحبا بكم في فيديو جديد على قناتكم امتحانات ومباريات. اليوم ان شاء الله غنشوفوا درس في اللغه الفرنسيه اللي هو لاكور ديال بارتيسيب باسي مع النماذج من امتحانات مباريات التعليم السابقه. هذا الدرس يعني طلبنا عليه بزاف ديال الاخوان والاخوات. اليوم ان شاء الله غادي يكون معنا واحد الصديق واستاذ ايضا، هو اللي غادي يشرح لكم يعني هذا الدرس بنفس الطريقه اللي كنشرح لكم، باش نحاول حتى انا نسجل فيديوهات اخرى، وراه هو غادي يساعدني في تسجيل بعض الفيديوهات باش نلحو اكبر قدر ممكن من الفيديوهات ان شاء الله. اذا غادي نخليكم مع الاستاذ هو اللي غادي يشرح لكم هذا الدرس مع النماذج ديال الامتحانات. مرحبا بكم الإخوان والأخوات في قناتكم امتحانات ومباريات. إذا مع درس في الفرنسية اللي مطلوب بزاف وتيشكل بزاف ديال الإشكال، لاكور دو بارتيسيب باسي، مع إن شاء الله بعض النماذج من امتحانات التعليم السابقة. لا فراز اون فرونسي، الجملة في الفرنسية تتكون من ان سوجي زائد واحد لو فيرب بليس ان كومبليمون. هاد لو فيرب اللي غادي نهضروا عليه هنا في هذا الدرس كيتكون من واحد لوكسيليير وواحد لو بارتيسيب باسي. يعني دابا هاد لاكور ديال لو بارتيسيب باسي غادي نحددو انطلاقا من هاد لوكسيليير. غادي نشوف هاد لوكسيليير يقدر يكون افوار ويقدر يكون اتر. نبداو مع افوار، هو الاول. هاد لوكسيليير افوار يقدر يكون ليه سي او دي بعد هاد لو كومبليمون. لو كومبليمون في لا فراز ماشي ديما تيبقى في هاد البلاصه، ممكن يجي في الاول. وحاجه اخرى، هاد لو كومبليمون سكون تعرفوا يقدر يكون سي او دي او سي او اي. ان كومبليمون دوبجي ديريكت ولا كومبليمون دوبجي انديريكت. الفرق بيناتهم ان بين لو كومبليمون اي لو فيرب كتكون ديك لا بريبوزيسيون ا ولا دو ايتترا. نرجعو مع افوار. الا كان لو سي او دي افون، نبداو مع هاد الاولى. الا كان لو سي او دي ابخي، يعني لا فراز كاينه بهاد الطريقه سامبل، سي او دي ابخي لو فيرب كاين في بلاصتو ما تحولش. با داكور. مثال: j'ai lancé la balle. J'ai lancé quoi? La balle. La balle هي le COD بقات بلاصتها، إذا هي با داكور. با داكور. الحالة الأخرى le COD avant le verbe. Le COD avant le verbe يعني كاين قبل من le verbe. Il y a l'accord. S'accorde le participe passé, donc le participe passé il va s'accorder en nombre avec le complément. Le même exemple, نبداو منه. donc la balle هي le complément ديالنا هنايا. إلا غادي نرجعوه قبل من le verbe تيعوضوا لينا هاد ال اللي هي لا plus et on supprime la première. La première voyelle et on met un apostrophe. Je l'ai lancé. J'ai lancé quoi? La balle. اللي كاين هنا هو ال. ولا هذا المثال الاخر بحال la balle que j'ai lancé. La balle. J'ai lancé quoi? Que اللي هي la balle جات قبل من le verbe ديالنا، donc il y a l'accord. إذا نمشيو مع إلا كان لوكسيليير إتر فيه جوج حالات تا هو. إلا عندنا هاد لو فيرب، إلا عندنا لو فيرب non pronominal، donc l'auxiliaire être avec un verbe non pronominal, toujours il y a l'accord. كاينه l'accord ديما. exemple: il est parti. Il est parti. Donc, auxiliaire être, parti. Donc, c'est un verbe non pronominal se conjugue avec
كيتصرف مع être, donc غنديرو l'accord. Elle féminin, E du féminin. Maintenant avec un verbe pronominal. Un verbe pronominal, هما هادوك les verbes اللي تتكون معهم ديك se plus verbe. Se laver, se promener. وملي كيتصرف كتولي je me, tu te, il se, d'accord, nous, vous, il se. تهوا donc avec l'auxiliaire être avec un verbe pronominal غادي نشوفو فيه جوج حالات. La première, se remplace un COI dans la phrase. Comme dans cet exemple, ils se sont lavé les mains. غادي نرجعوها نحيدو هاد سو. إلا بغينا نحيدو هاد سو غادي نرجعوها لوكسيليير avoir. هنا être هنا avoir. Ils ont lavé les mains à qui? Ils ont lavé les mains à eux-mêmes. À eux-mêmes. Donc c'est un COI. قلنا ملي كنبغيو نسولو على لو كومبليمون واش نعرفو واش دوبجي ديريكت ولا انديريكت كنطرحو السؤال كنشوفو داك السؤال واش فيه préposition ou non. Donc ils ont lavé les mains à qui? À eux-mêmes ou à eux-mêmes تتلعب الدور ديالها في هاد لا فراز. Ce donc s'accorde pas. حيت هو c'est un COI. L'autre cas, الحالة الأخرى, se remplace un COD. Ils se sont réveillés. elle نحولوها l'auxiliaire نحيدو هاد se وبغينا نحولو l'auxiliaire avoir. Ils ont réveillé qui? Ils ont réveillé eux-mêmes. فيقوا راسهم. Eux-mêmes c'est un COD. Complément d'objet direct. واللي كتلعب الدور ديالو في هاد لا فراز هي ce. Donc il y a l'accord اللي غادي نديروها notre participe passé. نرجعو لا فراز ديالنا ils se sont réveillés. Donc on pose là l'accord. نديرو ليه l'accord. Donc elle féminin, E du féminin, elle pluriel, S du pluriel. مزيان واضح. Donc COD إلا كتعني هاد سو كترجع على واحد COD ولا كتعوض واحد COD في الجملة كتكون لاكور. يعني دائما ماشي ديما ان واحد الفيرب برونومينال تتكون لاكور. تنشوفو هاد سو واش تتعوض COI ولا COD. COI pas d'accord. COD il y a l'accord, on fait attention à l'accord. وغادي نشوفوها امثله ان شاء الله مع النماذج ديال الامتحانات وغيبان لكم واضح ان شاء الله. اذا مع اول نموذج من الامتحانات السابقه ديال نوفمبر 2016. السؤال ديال الدرس ديال اليوم كان في الرقم 13. Dans les phrases suivantes, justifiez l'accord des participes passés. في هاد لي فراز علل لينا ولا برر لينا لاكور التطابق ديال لو بارتيسيب باسي. ما واضحش مزيان وعاود كتبناه في ورقه. ها هي لا بروميير فراز il était allé faire un tour. Il y a l'accord ici. قالوا لك علاش. Dans notre phrase, le sujet, le verbe et le complément. Donc le verbe, il est en temps composé, passé composé, l'auxiliaire plus participe passé. L'auxiliaire, c'est l'auxiliaire être. Ce qu'on a fait la conjugaison des auxiliaires. Les verbes avoir ou être.
Donc, on a l'auxiliaire être. Je ne l'auxiliaire être, aller, c'est un verbe pronominal ou non pronominal? C'est un verbe non pronominal, donc ça s'accorde toujours. L'accord E du féminin est le sujet est féminin. La phrase B. Tu te rappelles bien cette rivière de diamants que tu m'as prêté pour aller à la fête. Donc, le participe passé, ce qu'on peut dire, كيفاش تلقى le participe passé ديالك. Tu te rappelles, c'est le présent. هذا يعني ماشي temps composé, غادي نمشيو نقلبوا على a prêté. هذا هو l'auxiliaire plus participe passé. عندنا شنو l'auxiliaire هنا؟ a, c'est l'auxiliaire avoir. L'auxiliaire avoir تابع le participe passé ديالو وداروا ليه لاكور. علاش؟ يعني هاد الحالة ديال غادي نشوفو l'auxiliaire avoir غادي نشوفو هاد لو سي او دي فين كاين. لو سي او دي فين كاين. Tu m'as prêté يعني هاد مو غادي نشوفو علاش غترجع. Tu m'as prêté que تترجع على que. Tu te rappelles bien cette rivière de diamants que tu m'as prêté. Tu m'as prêté quoi? Que. Ou est que كترجع على la rivière. La rivière c'est féminin. داكشي علاش درنا le E du féminin. Bon, la phrase c'est eh bien, je l'ai perdu. Donc, l'auxiliaire, le participe passé en huma, quel est l'accord? علاش. Ici c'est l'auxiliaire avoir. Avec l'auxiliaire avoir, غادي نشوفوا واش كاين لو سي او دي قبل ولا من بعد. Le COD. J'ai perdu quoi? لا اللي هي ديك لا ومع ا غادي نحيدو الاولى غنديرها ابوستروف. دونك هذا هو لو سي او دي ديالنا. لو سي او دي فين كاين بالنسبه لو فيرب؟ avant le verbe, donc s'accorde بحال هذا المثال اللي عندنا هنايا. داكشي علاش درنا ليه لاكور. لا سي فيمينا او دو فيمينا. مع النموذج الثاني من دورة نوفمبر 2017 السؤال ديال لو بارتيسيب باسي كان في 27. السؤال تيقول parmi les propositions suivantes quelle est celle où le participe passé du verbe s'occuper est correctement orthographié. On va cocher le bon choix. غادي نشوفوا نقلبوا على فين مكتوب فيها لو بارتيسيب باسي بشكل صحيح. عاود كتبتها هنايا. Ils se sont coupés les ongles. Donc on a le sujet, le verbe, le complément. Le verbe أن c'est un verbe pronominal. Donc غنمشيو لهاد الحالة اللي عندنا هنايا. غنشوفو هاد سو شنو كتعوض لينا، واش سي او اي ولا سي او دي. غنعاودو نكتبوها. غادي إلا بغينا نحيدو هاد سو غادي نرجعو لوكسيليير avoir. Ils ont coupé les ongles Ils ont coupé les ongles à qui? تنقولو couper les ongles à qui? Donc à qui غادي يجاوب لينا ليه un COI. C'est un COI. وكيعوضو هنايا سو. Donc هاد سو كتلعب الدور ديال un COI un complément d'objet direct. Donc est-ce qu'il y a l'accord? Il ne s'accorde pas. كايناش مغاديش نديرو لاكور. دونك غادي نمشيو نقلبو على اللي ما فيهاش لاكور.
دونك هنايا دارو لاكور في ا كاينه لاكور، هنايا دارو لاكور ديال لو فيمينا، هنايا ما كايناش، هنايا كاينه. دونك قلنا هذيك اللي ما فيهاش لاكور هي لا correctement orthographie اللي هي سي. ils se sont coupés les ongles. ils se sont coupés les ongles à qui? À eux-mêmes. Donc à eux-mêmes c'est un complément d'objet indirect, donc pas d'accord. النموذج الثالث من امتحان دورة يناير 2018. السؤال ديال لو بارتيسيباسي كان في الرقم 23. Dans quelle phrase les participes passés sont correctement orthographiés؟ فاش من جمل كاين لو بارتيسيب باسي مكتوب بشكل صحيح. كتشوفوا في هاد الجمل بربعة نفس الجملة اللي تتعاود عندنا. Ce jeune homme et cette dame se sont écrits des lettres et se sont rencontrés. عاود تاني في الورقة باش نشرحها مزيان. Ce jeune homme et cette dame se sont écrits des lettres et se sont rencontrés. Donc عندنا واحد الجملة طويلة. Ce jeune homme et cette dame هو le groupe nominal sujet. هو le sujet. تيلعب دور ce jeune homme واحد الراجل. هاد الراجل مع هاد لا دام مع هاد المرأة. دونك غادي نمشيو مع الضمير ديال المذكر il. Donc un homme plus une dame c'est deux c'est pluriel جمع. ils se sont écrit des lettres et se sont rencontrés. إذا عندنا جوج، عندنا هاد البارتيسيب باسي وعندنا هذا. se sont écrit des lettres. ils se sont écrit des lettres. اش كنقولوا écrire à quelqu'un، نكتبوا لشي واحد. الا بغينا نحيدو هادي غادي نستعملو لوكسيليير افوار. ils ont écrit des lettres à qui. لما نكتبو غادي نسولو لا فراز، نسولوها باش نقلبو على سي ان فيرب برونومينال. غادي نمشيو للحاله ديال الفيرب برونومينال ونشوفو هاد سو اشنو كتلعب الدور ديالها، واش سي او وي ولا سي او دي. à qui ils ont écrit des lettres à eux-mêmes. الريوسهم كتبوا دي lettres الريوسهم à eux-mêmes. كاينه او A, pardon. A, c'est une préposition. إذا هذا COI, complément d'objet direct. إذا اللي كيلعب الدور ديالو هنايا هي هاد سو. دونك s'accorde pas. دونك هذا ما غاديش يكون فيه لاكور. إذا غادي نمشيو نقلبو في الجمل ديالنا على اللي فيه هاد إكري ما كايناش ليه لاكور، مكتوب هكا، ما كاين لا او ديال لو فيمينان لا اس ديال لو بلوريال. نمشيو للطرف الاخر. ils se sont rencontrés. c'est un verbe pronominal. دونك غادي نشوفو هاد سو اش من دور كتلعب. بغينا نحيدوها ترجعو لوكسيليير افوار. ils ont écrit des lettres à eux-mêmes et en rencontré eux-mêmes. Et en rencontré qui. Je نسولو la phrase تجاوبنا. نسولوها غادي يجاوبنا. donc en rencontré qui غادي يجاوبنا ان سي او دي. ان سي او دي. دونك هاد لا فراز فيها سي او دي كتلعب الدور ديالو هاد سو. دونك شنو قلنا ان سي او دي سو رومبلاس كتعوض واحد سي او دي ساكورد.
دونك غنديرو لاكور. شنو هي لاكور ديال هنايا؟ عاد غادي نشوفو دابا. عندنا ce jeune homme et cette dame, c'est masculin pluriel, مذكر وجمع. دونك غنديرو هنايا لا مارك دو بلوريال هي اس، علامة ديال الجمع هي اس. إذا غادي نمشي نشوفو الجواب اللي فيه écrit مكايناش ليها لاكور، و rencontré كاينة ليها لاكور. دونك écrit مكاينش ليها لاكور هنايا، ولكن لاكور ديال هنايا خطأ، ماشي غادي نديرو او، غادي نديرو غير اس. هنايا écrit مكاينش ليها لاكور، هنايا كاينة ليها اس. إذا هذه هي الإجابة الصحيحة اللي غادي نكوشيو. النموذج الرابع دورة دوجانبير 2018. السؤال 24 فاش كاين لا كيسيون ديال البارتيسيب باسي تيقول dans quelle phrase le participe passé souligné est-il incorrectement orthographié. incorrectement يعني مكتوب بشكل خاطئ. عندك 4 ديال الجمل. Toutes les opérations qu'il a fallu ont été effectuées par le même médecin. اللي مسطرين عليه هو فالو مكايناش ليه لاكور حيت كاين لو سيليير افوار، وما سبقوش لو كومبليمون، شي كومبليمون هنايا. هذا ديال الاخر ديال هاد لو فيرب. لا ميم شوز بالنسبه la phrase B. J'ai trouvé toutes les adresses que j'ai pu. La phrase C. La musique que j'ai entendue était ravissante. Entendu. Ces photos que je les ai développées moi-même. Enfin, la phrase D. Ces photos, je les ai développées moi-même. J'ai développé quoi? Les photos. Donc هذا تيلعب الدور ديال COD، وكاين قبل من لو فيرب، إذا غادي تكون لنا لاكور ودارو لاكور. إذا هذا ماشي مفيهش مكتوب بشكل صحيح. نشوفو سي. La musique que j'ai entendue était ravissante. J'ai entendu quoi? La musique ravissante. Donc j'ai entendu la musique. Donc la musique c'est le COD وجات قبل من le verbe ديالنا et entendu وهي مؤنث وما داروش لا مارك دو فيمينا، العلامة ديال الفيمينا اللي هي المؤنث ما داروهاش. إذا هذه هي الجواب الصحيح اللي مكتوب فيها البارتيسيب باسي بشكل خاطئ. في النموذج الخامس دورة نوفمبر 2019 سؤال ديال البارتيسيب باسي. في السؤال 13 parmi les phrases suivantes quelle est celle où le participe passé est orthographié incorrectement. incorrectement يعني اللي مكتوب بشكل خطأ اللي غادي نقلبو عليه. إذا هاد لي فراز 4 ديال الجمل ما واضحينش مزيان، عاد كتبناهم هنايا مزيان بانو. Les nuits de fête se sont succédées pendant les nuits d'août. Donc هنا le groupe nominal sujet, le sujet ديالنا ها هو le verbe. Se sont succédés, c'est un verbe pronominal. Donc غادي نشوفو هاد سو واش نشوفو واش هو نيت pronominal ولا لا. غادي نشوفو سو شنو كتعوض. غادي نسولو لا فراز les nuits de fête se sont les nuits de fête ont succédé à quoi.
Donc, à quoi se met à, c'est une préposition. Il y a préposition. Donc, إذا هاد سو كتعوض لنا واحد سي او اي كومبليمون دوبجي انديريكت. إذا ما غاديش تكون لاكور ما داروهاش. إذا هاد لافراز ا ما كاين فيها مشكل. B. Les travailleurs se sont réveillés tôt. نسولو عاوتاني لا phrase avec l'auxiliaire avoir باش نحيدو هاد سو. Les travailleurs ont réveillé. Les travailleurs ont réveillé qui? Eux-mêmes. ما قلناش à eux-mêmes. Les travailleurs ont réveillé qui? Donc اللي غيجاوبنا هو un COD. Un COD. إذا شفنا هادي avec un COD كتكون l'accord. Il se remplace un COD غادي تكون l'accord. Donc les travailleurs ont réveillé qui eux-mêmes se jouent le rôle d'un COD كتلعب الدور ديال واحد COD donc s'accordent وداروا l'accord. إذا هادي ما فيهاش مشكل. Les voisines jalouses se sont nues gratuitement. Les voisines jalouses se sont nues à qui? كنقولوا هنا à qui? Les voisines jalouses se sont nues à eux-mêmes. Donc, les voisines jalouses ont nuit à eux-mêmes. إذا هنا كاين عندنا ان سي او اي غاديش تكون لاكور وما داروهاش. إذا هادي ما فيهاش مشكل حتى هي. غادي نشوفو هاد الأخيرة. Les présents se sont arrogés le droit de parler au nom des absents. En question la phrase, nous souvenons de la phrase. Les présents ont arrogé quoi? Les présents ont arrogé le droit. إذا هذا هو لو سي او دي. هذا هو لو سي او دي ولكن فين كاين؟ كاين من بعد لو فيرب. إذا ما غاديش تطبق عليه لاكور. وداروا لاكور. إذا ما خصهمش يديروا لاكور. إذا هدايا فين كاين الجواب الصحيح اللي مكتوب فيه لو بارتيسيب باسي بشكل خاطئ. وصلنا للنموذج الأخير دورة نوفمبر 2020. السؤال 27. Dans quelle phrase le participe passé est-il orthographié incorrectement? La phrase A. Ils se sont blessés en jouant au rugby. Donc c'est un verbe pronominal. Ce غادي نشوفو الدور ديالها اش كتلعب. غادي نخبيوها وغادي نرجعو لوكسيليير avoir. Ils ont blessé qui? Ils ont blessé eux-mêmes. Eux-mêmes c'est un COD complément d'objet direct. إذا غتكون لاكور كاينه لاكور. إذا هادي مزيان. Ils se sont permis de prendre ce médicament sur l'avis du médecin. Ils ont permis à qui? Ils ont permis à eux-mêmes. Donc c'est un COI. كتلعب الدور ديال واحد COI. إذا ما غاديش تكون لاكور. ما كايناش لاكور. هادي هكا كيكون لو بارتيسيب باسي ديال لو فيرب بيرميتر. كيما هكا كيكون نيت لو بارتيسيب باسي ديال لي فيرب du premier groupe. إذا هذا troisième groupe. La phrase c'est: vous vous êtes arrogé le droit de me prescrire ce médicament. Donc ردوا البال. ماشي ديما كتكون سو. ممكن تكون me, te, nous, vous. Donc إلا بغينا نحيدوها. Vous avez arrogé le droit à qui? Vous avez arrogé le droit à vous-même. Donc هذا c'est un COI جاوبنا هو اللي جاوبنا. دونك ما غاديش تكون لاكور وما كايناش. اذا هادي ما فيهاش مشكل. نشوفو دي. nous nous sommes désinfectés les mains. nous nous sommes désinfectés les mains. c'est un verbe pronominal avec l'auxiliaire être.
إلا بغينا نحيدوها nous avons désinfecté quoi. Nous avons désinfecté les mains à qui? Nous avons désinfecté les mains à nous-mêmes. عقمنا يدينا لروسنا. إذا هذا اللي جاوبنا هو ان سي او اي، ما غاديش تكون لاكور وداروها. إذا هذه اللي فيها الخطأ، وهذه هي الجواب الصحيح هنايا. وهكذا كنوصلوا للآخر ديال الفيديو. كنشكركم على المتابعة والمشاهدة. اللي عنده شي تساؤل ولا شي استفسار يخليه لنا في التعليق، وبارطاجيو الفيديو مع الأصدقاء ديالكم، وكنتمنوا لكم التوفيق إن شاء الله. والسلام عليكم ورحمة الله.